شاگردên dibistانên Amedeyî û bi taybet polên niha ezmûnên xwe bi dawî kirin piştî berdewamiya nemaweyî 12 roja û ezmûna dawî û ya herî giring bojana erebî ya ku gelek şagird di encamên dawî de bi ser nakevin ku dirovên bilind di bojana erebî de neyînin. Rastî yani roja dawî bû erebî me de erebî bû pir xweş bûn negiran bûn وبشكل عام خلق مرتاح بون يعني باش بحمد الله مقان شيكي ويو باش مداني ام اولياء عندي ما دخل برنامج سنه قلي تقول جانا استاذ خطا ما جانا صح جدا ما ام داخل القاعده باش استاذ جاي سؤال خلد من فيجا ويو ام داخلي تيغو ما راشتي خو ديخن وما ديخستو ما ياخذ هذا شكي روشا ازمونان باواکی گلک خراب و نباش درباس بو بسدما رفتاریا نروا د ازمونا ده کوپرانیا چاگرتان ایسال ازمونین خو ازبر نکربون و دریا تلیفون و هیدفون یان درباس کرنا پرتوکین بچوک ده هولی ازمونا ده و اویک گلک جاران با الیکاریا چاودیران ده هاتا کرن لورا گلک چاگرتان نرازی بون خواهش بو ویکی آنین زمان اول شيء انه سوانا دورات وشغله وقمنا نقرا وشغله د دەستپێکە خوندنە خۆدا گەلێکی مەخۆراوەستان دەربارەی خوندنێتە لێ پاشا و دهۆ لازمونەدا شاگردێن خوندەکار و ئێنە خوندەکار بوونەوە کە هەر مختلف يعني القاري ونفس القاري جايبين نفس العلامه دبینن گو اف روشافا امتحانا گەلێکی زەحمەتی سەر طلابا دەئانین و اف طلابێ ما ئێ خوندی و ئێ نەخوندی هەموو بوونەوە کە هەف ويعني مثلا وي طالبي تعبي دورافك استاذ وي حنكي خب طالبها كن وي دورافكن وايدي هساني وي نقليكي وي راشي تاخين دور دا واسطات وبردا وردا يعني طابي خوندي ونا خوندي حمد بنا وكاب اف تشت قالكي تعديل طلاباتك تنی هجای گوتنی سرپرشتیا گل سر ازمونان دهاتا کرن درفت دا گلک شاگردان کو خندنا خو خمسار بکن لګلو چرانو ساوان وی چې بد پېشروجی دا کو ازمون به وی اوای بن جاندار شر نخي برنامه ارک قامشلو